بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مروچی دسمبر ءِ ماہ ءِ 4 تاریخ 2023 سال انت۔ مڑدراں، جمادی الاول ءِ مروچی 19 رمس انت و 1445 ہجری انت۔ و روچ مروچی دوشنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہر دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ یک رندے پدا مئے تکنیکی کمکار و مئے دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ۔ و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و نگران انجینئر مئے گوما نصرت اللہ بلوچ انت۔ مڑدراں، مئے دیوان مروچی ادارکی 15 منٹ ئیگ انت، بلکنا شارٹ دیوانے، ادارکی دیوانے، بزاں 3:30 ءَ قومی شنگکاری ءِ تکا بلاسفیمی، اینٹی بلاسفیمی ءِ یک بزاں چے کہتیں پروگرامے کہتیں، ہمک دوشنبے ءَ کہتیں 3:30 ءَ، ما پابندی کہ آئی ءَ را ترتیب واری پابندی ءِ گوما ما شنگ و تالان بکنیں، آئی ءِ گوشدارگ ءَ چہ شمارا ہم بازیں پائدہ نپ رسنتیں کہ بلکنا ما بچاراں کہ بے حرمتی قرآن ءِ بوگا انت و بے حرمتی ءَ، گڑا قرآن ءَ را ما چون رکینت کت کنیں اور لہتے ہما ٹپس ہم استاں۔ جی، نہ سمجھگا ہوں، نہ سمجھگا ہوں، سمجھی بارے نوکی کوشش کنیں۔ تئی کلوہ اتک، بلے تئی کلوہ ما نہ سمجھے۔ مرچی مراگش نہ کنے چون؟ مراگش ہم آواز نہ روگیں زنا؟ چون اے پیسر تو دیم داتا۔ جی ہو۔ ما نکائیں وتی چندیں دانکانی نیمگا۔ مڑداراں گوشاں کہ دگرانی واسطہ شریں پیگر و سسا کنے، گڑا اللہ پاک تئی واسطہ راہاں پچ کنان کنت و تئی سرجمیں مشکلاں آسان کنت۔ و چمیشکا پہ وتا و پہ دگران دائما وشیں گمان بکن و شریں پگر و سسا کہ تو ہچبر تاوان بار نہ بئے۔ مڑداراں گوشنت کہ سہبی ءِ سرا مرد و جنے ءِ دپ جاکی ہما جنگ بزاں بنا بوت۔ گڑا جنین ءَ پہ لوگ واجہ ءَ ترندی ءَ گوشت، بس نوں من باز اوپار کتا، نوں بس انت، نوں من گوں تو یک دمانے ہم گوازینت نہ کناں۔ مرد ءِ سر ءِ مازو ہم جوشگ ءَ لگ اتنت و درائینت ئے، من ہم چہ تئی دیم ءِ بازیں چارگ ءَ نوں بیزاراں۔ من گندئے چہ کارگس ءَ، چہ دپتر ءَ چہ واتر بکناں، تو ادا مہ بئے، برو گرک بہ بو۔ گڑا من روگا ہاں، بلے ہاں، وتی ہما، چی گوشنت ئے، ٹپر مپرانا جست بکن، وتی ٹپر مپراں ہم جست کن و نوں برو۔ گڑا مرد زہرا زہر اناوارا چہ وتی لوگا چہ، چہ وتی گسا چہ در اتک و شت۔ گڑا جنینا وتی مات ءِ سرا گوانک جت، ٹیلیفون جت و گوشت ئے کہ آ گوں وتی سرجمیں چکاں شمئے گورا پیداک انت و نوں من نوں اے دگہ جہندم ءِ تہا نشت نہ کناں و منی مرد گوں من شر نہ انت۔ ماتا جنک ءِ اے ہبر اشکت، اے ہبر اشکتنت، پہ ترندی ءَ گوشت ئے، ہبردار اینگو دیما نہ کن ئے۔ مردمی چکے ببو، ہوش بکن۔ بس نہ انت کہ تئی مستریں گوہارا بے اگلی کتہ و وتی لوگ ویل دات و مردا آئی ءِ سہن داتنت۔ آ تاں روچ ءِ مروچی مئے گورا نشتگ و پتیگ و براتانی چمدار انت۔ نوں تئی گوہار ہم گوں وتی لوگ واجہ ءَ ہمے جنگ کت و مئے گورا اتکگ و مردا سہن داتگ انت و نوں تو ہم ہما کردار و پیلہ کنگا ئے۔ ہبردار مئے نیمگا نیائے۔ گوں وتی لوگ واجہ ءَ سہل بکن و وتی لوگا بنند۔ اگاں گندئے تو اینگو اتکئے، من وت ترا کشاں۔ ہبردار مئے نیمگا پاداں دو نہ کنئے۔ گڑا تئی لوگ واجہ اینچو ہم ہراب نہ انت۔ من اے گپا ہم سرپداں، اینچو کہ تو آئی ءَ را گوشگا ئے۔ گڑا جنک ءِ ماتا جنک ءِ سہریں بیرک آئی ءَ را پیش داشت و زال ءِ اگل وتی جاگہ ءَ برجم بوت۔ گڑا آئی ءَ ہرچ نیمگا ناامیتی دیست، چو گڑا گریوگے بنا کت۔ داں دیراں گریتے و گریوگا کہ دم برتے، چہ بازیں گریوگاں دلے سبک بوت و پگر و سساہ لگت کہ آئی ءَ گوں وتی لوگ واجہ ءِ جنگ ءِ نیمگ ءَ ہیال کت، وتی ردی ہم مارت انت و شت دست و دیمی ششت انت و تر و تازہ بوت۔ گڑا کنور جاہ ءَ شت و وتی لوگ واجہ ءِ پسند ءِ سوارگی گراست و آئی ءَ پدا پگر کت کہ لوگ واجہ ءَ ناہ ءِ شیرگ و حلوہ سک وش بیتیں، گڑا آئی ءِ گورا شیرگ و چوناہا ہست ات، گڑا آئی ءَ حلوہ گرادگ ءِ میان ءَ دل ءَ پیسلہ کت کہ آئی ءِ لوگ واجہ ہردیں کہ کیت، من آئی ءِ دیما بزاں، آئی ءِ دیما وتی دستاں بندان و چہ آئی ءَ پہلی لوٹاں۔ گڑا آئی ءَ سسا کت و وتی لوگ ءَ، وتی ہما لوگ انت و وتی لوگ وتی جند ءِ لوگ انت، وتی لوگ ءِ مٹ ہم نیست انت۔ گڑا بیگہ ءِ وہداں لوگ واجہ کہ لوگ ءَ ات، گڑا جنین ءَ پہ گرم جوشی وتی لوگ واجہ وش اتک کت، آئی ءِ بگل ءَ پترت و آئی ءِ لنٹے چکت انت و چہ آئی ءَ پہلی لوٹت۔ لوگ واجہ ءَ پہل کت و دست و دیم ششت و جنین ءَ سبارگ آورت و مرد ءَ سبارگ کت و جنین ءَ شیرگ ءِ حلوہ ءِ پلیٹے آورت و دیما دات۔ گڑا مرد ءَ ہم شرے ءَ بزاں پہ گومے وارت و ہمے میانجی ءَ آئی ءَ پکر کت و پاد اتک و جنین ءِ بگل ءَ کت و آئی ءِ گوناپ دستانی دل ءَ کت انت و درائینت ئے، جنین، منا پہل کن۔ اصلا میار منیگ انت کہ من میاریگ من آں۔ من ہچبر تئیگ و وتی چکانی نیمگا دلگوش نہ کتگ و منا پہل کن۔ دگہ پرے من چش نہ کناں، جہد کناں کہ شریں لوگ واجہے بہ باں۔ جنین ءِ چمانی بند پرشت انت و ارساں وتارا آئی ءِ نازرکیں انارکانی سرا شتور دات و آئی ءَ وتی سر مرد ءِ سینگ ءِ سرا ایر کت و وتی مات ءِ ہبرانی نیمگا سساہے کت و دل ءِ تہا وتی مات ءَ نیکیں دعا کنگ ءَ لگت۔ آئی ءَ پکر کت کہ منی مات ءَ منا چہ مزنیں تباہی ءَ چہ رکینت، اگاں ناں من برباد بوتگ اتاں۔ گندے اگاں مات وتی ہما سور کتگیں جنکانی ہما جائز و ناجائزیں پلہ مرزی کنگا ویل بدینت، یلہ بدینت، گڑا 100 ءَ یا 90 ءَ لوگ چہ تباہی و بربادی ءَ چہ رکیت۔ مات ءِ یقیناً شریں سر و سوج پہ وتی چک ءِ عاقبت اندیشی ءِ واسطہ یک جوانیں چیزے و چک ءِ کسانکیں ردی ءَ گڑا آئی ءِ لوگ ءِ تباہی و بربادی ءِ سبب جوڑ بیت۔ اصلی مات بہ بے، شریں مات بہ بے، ہمے گونگیں مات بہ بے، گڑا یک پربندی ءِ نیمگا رویں، اگاں شمئے ٹیلیفون اتکا ہم ہوار کنگ بنت۔ گوں دل ءِ سازا تئی حسن ءَ مہرانی ہانل بیا منی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، مرچی دیوان داروکیں وہدے انت۔ او ما جہد کنیں کہ دیوان ءِ توکا چیزے چندے دانک بگوشیں و گوں شما ہوار ببیں۔ بلے چہ ہزاراں سالاں انسان پاداں گرانا وتی ہما شوہازا چک و پد انت و وتی شوہازا انت۔ آ کئے انت؟ چہ کجا اتکا؟ پرچا اتکا؟ کجا روت؟ زند، مرگ، پیدائشت، اے درستیں وسوس آئیا ہچبر آراما نئیلنت۔ زمین و زمان اے چی انت؟ چون قائم و دائم انت؟ ایشانی نمیرانی و انسان ءِ میرانی ءِ مارشت ہم دل و دماغ چو وروکیں کرما چنڈان انت۔ و انسان وتی زند ءِ روچاں گوں ہمے جوڑگاں گوازینیت، بلے پہ وتی چک و پسماندگاں انسان ءِ اگدہ و آئی ءِ حقیقت ءَ زانت ءِ باروا آواناں ہچ پنت دات نہ کنت۔ گوں ہمے گپاں ما لوٹیں چہ شما چہ موہ و اجازت۔ 2 منٹ ایوکا پش کپتگ انت۔ 2 منٹ ءَ شمئے بہرہ مندی نہ بوگ ءَ انت، بلے ما اے گپ ءَ صدق ایں، ما اے گپ ءَ زانیں کہ مارا حیدر علی چہ زور بازار ءَ گوشداری، مارا عبدالباقی جاپان چہ تعلیمی چوک ءَ گوشداری، مارا جنید نور چہ شاہی تمپ ءَ گوشداری، مارا شما مسکین چہ آپسر ءَ گوشداری، و ہمے دابا مارا نازش ہم چہ آپسر ءَ گوشداری، و مارا دگہ، دگہ، دگہ کئے؟ ہر کسی نام کہ گرگ نہ بو گڑا لوٹیں پہلے، بلے بہرحال اے کلیں دوست دوزواہانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ دیمتری پروگرام کہ شنگ و تالان بیتیں، آ قومی شنگکاری ءِ تک ءَ شنگ و تالان بیتیں، گڑا تچک ءَ تچک ما پدا رویں قومی شنگکاری ءِ تک ءَ اسلام آباد اسٹوڈیو ءَ کہ اودا بے حرمتی کہ قرآن ءِ بارہ ءَ پروگرامے کہ بے حرمتی ءِ قرآن ءِ سرا پروگرام بیتیں، ایشی ءَ شما ہمک دوشنبے ءَ ہوش کت کن ئے۔